تے ٹرالی او دبی ہوئی ہے۔ اچھا، دبی چھوڑی نے۔ ہاں۔ کنک دبی چھوڑی نے کہ او سکی جائے۔ ہاں، سکی جائے۔ ٹھیک ہے۔ نقصان ہوئی گیا۔ کپن ہوئیاں، او وی سکیاں سیاں یا نیلیاں سیاں؟ نیلیاں سیاں نا۔ نیلیاں ہی جی، کپو کپ ہوئی۔ نیلیاں ہی۔ کس متعلق اتھا اچھنا ہویا؟ جناب عالی، اتھا تساں سیر کرانا۔ سیر کیا، کساناں واسطے تے سیر ہی نکلی آئی۔ سیر وی ہے تے کساناں واسطے ظلم ہوئی گیا۔ یہ ہے نا۔ بڑا نقصان ہوئی گیا۔ اے ادھر سارا مارو پیرے تے دسو۔ ہاں جی، ویلکم اینڈ السلام علیکم جناب، امید کرنا ہے سارے دوستاں کی ٹھیک ہوسو، اللہ پاک نے حفظ و امان چ ہوسو۔ فرینڈز، تساں اپنا فیملی یوٹیوب چینل تکی رہے ہو زیان سلیم کشمیری۔ جناب والا، اج اساں فیر ایک بڑی خوبصورت ویڈیو کھڑی تساں خدمت چ حاضر ہیں۔ ماشاءاللہ، اج نی ویڈیو جیڑی ہے نا، اے خاص کر کساناں واسطے کافی سیڈ ہے، جنہاں جیڑا نا بڑی محنت کری نا، تا اس جیڑا نا کھلے جیسے منگلا ڈیم جیڑا لینا ہے، تے جا تساں پتہ ہے ساری کھلی ہوئی جانی، اتھا فصلاں لائیاں ہن، تے لوکاں نی زمیناں ہن، تے ہن تساں تکو پانی جیڑا نا تھیا شاید اگوں بند کیتا انہیں منگلا ڈیم، جس نی وجہ سے ڈیم جیڑا نا چڑھی رہیا۔ تے تھیا ایک قسم جیڑا نا بہت بڑا نقصان کرنے پے۔ لیکن جیڑا نا لوکاں وی کافی کوشش کیتی ہے۔ تے اگر ساڑے نال پا فیصل موجود ہے تے پاپا عاصم موجود ہے، انہاں جڑی پچھنے تے لوکاں وی جیڑا نا کافی کوشش کیتی ہے کہ فصلاں جلد سو جلد کٹی کنا۔ لیکن کیا کر سکنے، لوک بے بس ہے، کیاں کہ فصلاں سکیاں ہی کونی تے لوک کیا کٹی تے کیا کرسن، ٹھیک ہے۔ باقی ماشاءاللہ اس وقت تکو ادھر لیکن ویو تے ہے، لیکن اے کساناں مارے ویو نہیں، کیاں کہ اس نے ہر تک فصلاں ڈبی گئیاں۔ ادھر کوشش کیتی جیڑی اچی جا سی لوکاں کپی گھندیاں، لیکن اس پانیاں جیڑیاں آئی گئیاں اتھے ساریاں فصلاں ڈبی گئیاں۔ تے باقی ہن لوک فیر کسان کیا کر سکنے، کیونکہ تھیاں ہی نیلیاں ہیاں، لیکن کافی کوشش کری۔ میں ڈرون ڈارساں سو اگے جی اتھے چیک کراساں کہ لوک جیڑا نا بڑی تیزی نال جیڑا نا فصلاں کٹنا شروع کری گھندیاں لوکاں، جیڑے نا کچھ بچاؤ کرنے میں، لیکن کیا کر سکنے، تکو سکیاں ہی کونی، حالے تکو کتنیاں نیلیاں ہی ہٹھ ہوئے، تے کہنے سارے جیڑا نا ساوے ساوے دسنے پے۔ باقی ماشاءاللہ ہن جیڑا نا اگے جلی نا فیصل صاحب ملانے آں، تے لال صاحب جیڑا نا پاپے عاصم نال ملانے آں، ٹھیک ہے جی۔ تے باقی ساری نالج اے دیسن، تے اس تو بعد فیر اساں ڈرون ڈالنے آں، تے اساں جیڑا سارے کلپ چیک کرانے آں، ٹھیک ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام بابے، کیسے ہو؟ ٹھیک ٹھاک جی، تے سناؤ اج کس متعلق اتھا اچھنا ہویا؟ اج جناب عالی اتھا تساں سیر کرانا۔ سیر کیا، کساناں واسطے تے سیر ہی نکلی آئی۔ سیر وی ہے تے کساناں واسطے ظلم ہوئی گیا۔ یہ ہے نا۔ بڑا نقصان ہوئی گیا۔ اے ادھر سارا مارو پیرے تے دسو۔ اے سارا کنکاں سیاں، او تکو کنک او ترنی پی۔ بالکل، او اتھا وی جلی تے دساں، ڈرون کرساں کی کہ ظاہر اتھا راہ کونی جانا۔ ہاں، بالکل۔ ڈرون کوریج تے دساں میں، ڈرون ٹھیک ہے۔ آندا وا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، باقی ڈرون ساڑا اٹھ گیا۔ کنکاں سیاں، پانی آئی گیا تے دستی کپیاں۔ کیا کرنا؟ بالکل، لوکاں، کساناں تے بڑی کوشش کیتی ہے، لیکن بڑا نقصان ہویا ہے ویسے۔ ہوئی کیا سکنا، تکو تھیاں ہی نیلیاں ہی ہٹھوں۔ اے نیلیاں ہی آئے، ہن کسا کھاتے جو ہی کونی۔ یا بے نا، تے کٹی تے کینسل، لیکن فائدہ تے نہیں ہونا کہ دانا نکلنا ہی نہیں وچوں، سارا نیلا دانا۔ ہن کونی کٹنا ہویا، تکو ترنیاں پیاں، او یا بے نا، نقصان ہوئی گیا نا فیر۔ نقصان تو بہت بڑا ہویا۔ یا بے نا۔ سو حساب ہے کیا کوئی ڈیم بند کیتا نا یا کوئی سیلابی ریلا آیا؟ اے ریلا وی آہی سکنے، بٹ زیادہ جنی بارشاں نہیں ہوئیاں، ترے چار جیڑے۔ ٹھیک ہے۔ جنیاں بارشاں ہوئیاں، اس نی وجہ سے پانی ایک دم آئی گیا۔ اس ٹائم نے 5 سے 6 منٹاں بعد 1 یا 2 ملی میٹر نہیں نا پانی اپر اچھنا جانا۔ تھوڑا گھٹ ہوئی گیا۔ اے وجہ یہ نا، ملی میٹر کا اتنا کونا، اے سوتر بھی نہیں ہونا۔ سوتر۔ چیک کرو، بل چیک ملی کرو۔ لیٹر ڈاکٹر دوائی دینے ہونے۔ کافی ملی ہے۔ بال بہت زیادہ سوئنگ ہونی تے۔ ٹھیک ہے۔ تے اے چیک کری سکنے ہو۔ تے کیڑے شیڑے کیا پھرنے پے تے؟ ظاہر ہے ڈیم آ۔ تے اے بوٹی ہے، اے ساریاں کنکاں۔ ٹھیک ہے، ساریاں ڈبی گئیاں، نقصان ہوئی گیا اگلیاں کی۔ تقریباً سو حساب ہے کتنا نقصان ہویا سی؟ نقصان جناب، لکھاں ہی نقصان ہے جی، ظاہر جنہاں کساناں راہیا وا، پرو وہ نقصان ہے۔ کہ کپن گئیاں، پر نیلیاں کپیاں نے۔ ادھیاں ڈبی گئیاں، تو اگے پچھے بہت ڈبی وی گئیاں۔ بالکل۔ اس بعد کنکاں نا جڑا گندم ریٹ آ، لیکن سو تک لوکاں نی بہت بھرپور کوشش ہے۔ اساں ڈرون پھیرساں سارے علاقے تکو، جڑے کوئی گانے پے تے کچھ کپنے پے اس علاقے نے۔ پر اے نظارہ سوہنا آیا۔ نظارہ تو سوہنا ہے، لیکن کساناں واسطے نظارہ سوہنا ہے۔ برباد ہی ہوئی گئی۔ ہاں، بالکل۔ ماشاءاللہ، اک اساں کی پاپا ہور لبھی گئے، تے ہن انہاں نے جڑا نا فصلاں آنے ساریاں ڈبی گئیاں کوئی ڈیم وچ، تے کافی نقصان ہویا۔ اس بارے اساں انہاں کول پچھی کنے آں۔ پاپا فیصل اگا پچھنے پے، نال اساں پچھی کنے آں۔ جی آئی گیا، اے تکو نظر مارو نا۔ تے کیا اپنی کوئی حکومت کی کیا آکھسو، اپنے آپ نال گلہ کرسو، کرسو کیا تساں؟ کرساں کیا جی، ہن تکنے پے آں جی۔ ٹھیک ہے۔ صورت حال ہے۔ ٹھیک ہے، کوئی بچ بچا ہوئی گیا یا ڈبی گیا؟ ڈبی گیا نا جی، او اگلے سرے پر گیا۔ ٹھیک ہے۔ نقصان ہوئی گیا۔ کپن ہوئیاں، او وی سکیاں سیاں یا نیلیاں سیاں؟ نیلیاں سیاں نا۔ نیلیاں ہی جی، کپو کپ ہوئی گیا۔ نیلیاں ہی۔ بہت نقصان ہویا پھر تے۔ چلو جی، کیا ہوئی سکنا؟ کوئی کھڑی سی ٹرالی، او دبی ہوئی۔ اچھا، دبی چھوڑی نے۔ ہاں۔ چل، پر ہن کنک دبی چھوڑی نے کہ او سکی جائے۔ ہاں، سکی جائے۔ تے پنجاب وچ اساں تکیا ادھر تے فوج ہیلی کاپٹر ڈالنی پئی تے سکی جان۔ او تے سکی گئی نا۔ ٹھیک ہے، چلو جی۔ ہن اگے جا۔ ماشاءاللہ، جس طرح تساں دسیا گیا کہ لوک جڑے نا مجبور ہوئی گئے، آنے اے بھائی ہور جڑے اساں ملے، او جائی رہے، تے آنے اساں جڑے نا اپنی فصل جڑا دبی اوڑی ہے۔ دبی کس واسطے؟ ہن جلی پاپے فیصل ہوراں کو پچھساں کہ انہاں نا اس گلے نا کیا مطلب نکلتا ہے، ٹھیک ہے؟ پا فیصل، اس گلے نا کیا مطلب نکلتا کہ آنے اساں اپنے فصل دبی اوڑی ہے؟ دبی تاں چھوڑی نا کہ نیلی ہے نا فصل۔ ٹھیک ہے۔ فصل نیلی ہے تے اس وجہ سے جے اس کی بھی گاؤں کا کوئی فائدہ کوئی نہیں۔ ہاں۔ اس وجہ سے دبی ہونا تے ہاں، چلو۔ تے ہن پھر ڈرون ڈاری ہے؟ ڈرون ڈارو نا۔ ٹھیک ہے۔ چکر کی کدے جانی نہیں ہونا۔ کہڑے کہڑے علاقے پھرسو؟ سارے ہی پھرنے ہیں نا، جتھے جتھے او مشین شین لگی ہوئی، جتھے جتھے کنکاں نے۔ مشین لئی وی آ پار، اتھے پھرنے آں اس۔ تے باقی سارا ادھر جڑی کوئی کپی رہے نا، انہاں نال جڑا نا تھوڑا نظارہ کری گھنے۔ ہاں، بالکل۔ دوستو، ڈرون کوریج تے تساں تکی ہوسی، ماشاءاللہ بڑے سوہنے کلپ نکتے سارے۔ اساں جیہڑا نا کافی کوریج کیتی، کافی دور وی کھڑیا ڈرون۔ اتھا اک بندہ گاہنا پیا کنک، تھریشر کرنا پیا، اس نی وی تساں کلپ دسیا۔ اس تو بعد کوئی ادھر کپی رہے، اس نا کلپ وی تساں دسیا آ۔ باقی جیہڑا نا ہن اساں نی مرضی اے سی کہ اساں جیہڑا نا ہن اتھا پار جلاں، اگے جیہڑیاں گڈیاں کوئی ڈبیاں وی آں نا کنکاں نیاں، او اساں جیہڑا نا چیک کران، لیکن اساں کیا کری سکنے، بے بس آں، کیاں آلا سینٹر چ آئی جانا پانی، پانی بنیا تاں ہوئی جاسی کم خراب۔ تو انہاں آکھیا، "پا فیصل، نہ جائیں، بانا پیا، پجی جاؤ۔" او میں جاساں۔ او کیا کرنے ہو؟ ولاگ بناساں۔ کوئی پتہ نہیں ہونا، برے وقت نا ولاگ رہسی تھئی۔ اساں صاحب نہ جایا کیا؟ اے اساں کی نہیں، فیصل کی روکنے پچھے پچھے جانا پیا، اگے نہیں۔ نہیں بھائی، فیصل روکنا پیا، نہیں پانی روکنا پیا۔ اے سارا پانی آئی گیا نا، بھائی، 2 ملی میٹر ہر سیکنڈ نہ بدنا۔ اور کیا؟ بھائی، فیصل آنے سن تے باقی ایہہ جے دعا ہی ہے اللہ تعالیٰ کولوں کہ اللہ تعالیٰ جیہڑے کوئی پانی شانی چڑھنا پیا، اس کی تھوڑی دیر تھوڑا جیا سنبھالی رکھن۔ جے لوک اپنی جیہڑی کوئی کنکاں کپنے پے، انہاں کی تھوڑی جی مہلت لبھی جائے، تے کنکاں ساری کپی کنن، ٹھیک ہے۔ باقی ہالے بڑا وقت لگنا ساری فصلاں کی، اساں تکو ہالے کافی نیلیاں سن، کچھ اک بندے آخیا دبی اوڑیاں اساں، لیکن دبی تے کیا کرسی بیچارہ، ایہہ گل ہے نہیں۔ صحیح گل ہے نا، کرسی کیا، تھوڑے پکی جاسن نا۔ کتنیاں پکسن؟ تھوڑیاں جیاں، مطلب گزارا ہوئی جائے۔ تھوڑیاں جیاں مطلب گزارا ہوئی جائے۔ تے بوٹاں نا کیا بنائی اڑیا نے؟ او تساں پچھے تو کوڑا، میں کیا کیتا؟ تساں پچھے آپ ادھر جلیا، میں جلیا اندر گڈیاں دساں۔ میں ولاگ میں تساں کڈھاں میں۔ ہاں، کڈھاں ولاگ۔ آپو ڈیم ہی جانے پے سے۔ ہاں، اساں ہی آنے سی۔ بڑے روکیا اوکھے ہو۔ ہاں، بڑا روکیا۔ پانی بہت تیز چلنا پیا۔ جلیا۔ ولاگ رہسی ساڑا اتھا ہی۔ اور ڈبہ کتھے سٹی ہے؟ 2 لکھ روپیہ پیا اپنے ہوتا۔ ہاں، او تے پیا جی 2 لکھ۔ یہ جلا پچھے ہی جلا رہیا نا، کوئی کم ہوئی جاسی اس۔ ٹھیک ہے دوستو، امید کرنا ہے کہ اج نا ولاگ تساں کافی پسند آیا ہوسی۔ اج ویڈیو وی سی اک ٹاپک پر، نال ولاگ وی سی۔ نال دو سنگی آئے سن، یوٹیوبر اے وی، تے انہاں نال جیہڑا تھوڑا انجوائے ہوئی گیا ماڑا وی۔ آنے سے جلساں ڈرون شو ڈارساں میں، ٹھیک ہے، کوئی مسئلہ نہیں۔ نال جیہڑا نا اک بڑی اک ٹرینڈ بنتی ہے، ٹرینڈ کیا بنتی، کساناں مارے پھر ملو ہی ٹرینڈ بنتی کہ پریشان ہے لوک سارے۔ آنے تھوڑی جی مہلت لبھی ہے، لیکن اساں تکو کتنا نقصان ہوئی گیا۔ اے میں زوم کرنا، اساں تکو کنکاں نی گڈیاں ڈبیاں پانیاں چ، تکو۔ بہت بڑا نقصان ہویا وا اے۔ تے ہن جیہڑا نا ایہہ دعا ہی ہے کہ اللہ تعالیٰ تھوڑا جیا کمے کی تھوڑا سنبھالی رکھن، تے پھر جیہڑا لوک جیہڑے کوئی کپنے پے، انہاں نا کم ہوئی جائے۔ لیکن اے جیہڑی سا اے پانی سارا تکی رہیا ہونا، اے ساریاں فصلاں ڈبی گئیاں، ساریاں فصلاں ڈبی گئیاں اتھے۔ بڑا نقصان ہویا۔ تے امید کرنا جی اج نا ولاگ تساں کافی پسند آیا ہوسی۔ تے چینل پر جو نویں ہو سبسکرائب کرو، ویڈیو لائک کرو، ویڈیو شیئر کرو جی۔ تے انشاءاللہ کل وی اک انٹرسٹنگ ولاگ نے نال حاضر ہوساں جی۔ والسلام۔